ماطر واسقى الضمية ما تبقى ضامي. سلام من غايب ومن ذي حاضر، من الضلع للقلب الصمامي، الموجة البحر المحيط الزاخر، ربعي حزام الحد كم الرامي، في الطارفة يصدون المتآمر، وشوارهم في الصحب لمامي، وحيوا مجاعير الشعاب القافر، وطوروها بالرخام الشامي، واسوف فيها السر الناظر، تصميم حده شايفه قدامي، منين مدري والله اني حاير، منين مدري والله اني حاير، نبغى الصراحة يا عيال اعمامي، هل وظفوكم في مصافي صافر، تصدروا بترولها والخامي، ولا لقيتوا كنز راس القاهر، ولا هو الفحم القرض والعامي، ولا هو الفحم القرض والعامي، ولا فقلتوا نص ناجي سابر معكم ومعنا الاسم له مرجامي، ولا فقلتوا نص ناجي سابر معكم ومعنا الاسم له مرجامي، والثانية ندعي بطيبة خاطر لكم ونلقي كل مخفي حامي، والثانية ندعي بطيبة خاطر لكم ونلقي كل مخفي حامي. يا ربي يبقى دار ربعي عامر، يا ربي يبقى دار ربعي عامر، بافراحهم على مدار العامي، جباك مقلاع عطر نوعه فاخر، مخصوص جينا به مع البتسامي، والابزياء وابو سعيد الشاعر، وزعوا للضيف والغرامي، وختمها نذكر نبينا الطاهر المصطفى نور الهدى الاسلامي، ودام الله سرور لاهل السرور. ما حالكم؟ هداكم يا جار عبدكم. يا مرحبا باللي وفدنا ملايين، اعداد ما تحمل مزون السحابه، عاداتنا ترحيب في القصد واللين، واللي معانا ما حسبنا حسابه، للضيف جاء نفز مثل المجانين، حتى الفطين يقول يا مرحبا به. هذا عوايد للرجال الميامين اللي لهم بين القبائل مهابه، نص المية للضيف نديه 90، ومن غاب كفه ولا بته بالنيابه، وهذا سلوم اهل الوفاء والقوانين، لا غيروا نهجه ولا اصطك بابه، ولا دعا الداعي ولا هم في الصين، وقت الشدايد يحجدوا لا جنابه، ولا عدوا فروا شيوخ الشياطين من نارهم وعزمهم والصلابه، وبكتفي من ما كتبت في العناوين نيابة عن لابتي في الإجابة. وسرورنا وسروركم دائما، وسلم أحوالهم من الشر ورحبهم يات. بيض الله وجهك. حياك. ودهم سلام ما صد الشخوب.